الرحیم۔ السلام علیکم ویور، طریقے حال؟ امید کریندے تساں سارے خیر خیریت نال ہوسو۔ میں محمد سجاد، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سجاد حیدر آفیشل۔ ویور، اساں ڳئے ودے ہیں ورکشاپ، ݙیہدے پیو کم بند ہے نا، عوام ساری لڳی ڳئی ہے گھر عید کرݨ، تے سارے جیڑھی مشینری نے ساری بالکل بند تھئی کھڑی ہے۔ ہݨ تقریباً ایویں ہفتے کھن توں بعد ساری لیبر آ ویسی اتھاں کر۔ اے پجارو اتھاں کر سروس تھیندی پئی ہے۔ اُݙوں کھڑے وے۔ بنارس، بنارس، کیا حال ہے آپ کا؟ ٹھیک ہو؟ بخیر دا۔ یہ استاد کھڑے ہوئے ہیں، یہ سروس کرتے ہیں یہاں۔ کیا استاد جی، کیسا حال ہو کا؟ ٹھیک ہے۔ بنارس، کیا حال چال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ ادھر آؤ۔ بنارس، ادھر آ یار۔ او، کیا ہوا ہے؟ او، کچھ نہیں ہوتا، ادھر آ۔ ادھر آ نا۔ ادھر کچھ بھی نہیں ہوتا یار، ساتھ میں کھڑا ہو۔ ویور، اے ساݙے استاد ہن، استاد امین صاحب، ماشاءاللہ، اے ڈرائیوری کریندن، ٹھیک ہے نا، ایں گاݙی دی۔ اے کینٹ توں ورکشاپ، ورکشاپ توں کینٹ، اے سب کوں اے پچیندن، ٹھیک ہے نا، لیبر کوں اے ہی چا تے آندن۔ کیویں نا، ایویں نا استاد جی؟ جی، جی، بالکل۔ تہاݙی طبیعت سے ٹھیک ہے؟ شکر الحمدللہ۔ خوش ہو؟ شکر الحمدللہ۔ استاد جی، تساں گھر نہیں وے ڳئے عید تے؟ عید تے ہݨ چھٹی ملسی تے گھر جاساں۔ اچھا۔ کدوں ملݨی ہے تہانوں چھٹی؟ یہ محرم اچ۔ چلو صحیح ہے۔ ہور طبیعت سے ٹھیک جے؟ شکر الحمدللہ۔ اللہ پاک آپ کو خوش رکھے، سلامت رہو۔ تے اساں ہݨ ڄلدے پئے ہیں ویور اپݨے کیمپ تے، جتھاں اساں کم کرݨا ہوندے، ٹھیک ہے نا؟ اے ورکشاپ تھی ڳئی، ساری مشینری کھڑی ہے تھی۔ تے ڄل تے تہاکوں ورکشاپ دا جیڑھا ماحول ہے نا، او وی ݙکھلیندے ہیں۔ اے ویور ورکشاپ ہے پئی، ݙیہدے پیو گاݙیاں سپیئر تھیا کھڑن، کپڑے پاتی کھڑن، ڈرائیور کیونکہ گھر ڳئے ودن۔ اے ماحول ہے پیا ورکشاپ دا ویور۔ تے نال ماشاءاللہ بہت ہی خوبصورت وی آئی پی موسم بݨیا کھڑے، بادل وی چھائے کھڑن، پہاڑی علاقہ ہے۔ اے سامݨے ݙیہدے پیو، اے زوم کر تے تہاکوں ݙکھلینا پیا۔ اے جیڑھی جا ہے نا، اے کرشر ہے، اتھاں کر مٹیریل جیڑھا ہوندا نا، بجر وغیرہ، اے سارا اتھیں کر جمع تھیندے۔ تے ولا اڳوں تے ویندے۔ او چودھری، کیا حال چال ہے یار؟ آپ کام سے فارغ نہیں ہوئے یار؟ چلو نا، دیر ہو گیا کافی، 3 گھنٹے ہو گئے نا یار، چل نا۔ اے ایکسکیویٹر ہے ویور، ݙیہدے پیو۔ اے ہݨ میں تاں اینکوں سروس کرݨ لڳن، ایکسکیویٹر کوں۔